سکر مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون، رپورٽ ڪري رهيو آهي حفيظ لاشاري. سکر ۾ پاڪستان پيپلز پارٽي طرفان بانيء پاڪستان پيپلز پارٽي ۽ دنيا جي عظيم رهنما شهيد ذوالفقار علي ڀٽو جي 98 هين سالگرهه جي موقعي تي هڪ پروقار تقريب سکر هائوس سکر ۾ منعقد ڪئي وئي. تقريب جي صدارت پاڪستان پيپلز پارٽي سٽي سکر جي صدر ڊاڪٽر ارشد مغل ڪئي. تقريب ۾ شهيد ذوالفقار علي ڀٽو جي 98 هين سالگرهه جي موقعي تي 50 پائونڊ وزني ڪيڪ ڪاٽيو ويو. تقريب ۾ general secretary Pakistan peoples party city Sukkur Ehsan Ahmed Lashari, information secretary Pakistan peoples party city Sukkur Ghazanfar Azhar Ansari, party جي سينيئر اڳواڻن، منتخب بلدياتي نمائندن، ليڊيز ميمبر تنظيمن جي عهديدارن ۽ پارٽي جي ڪارڪنن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان موقعي تي جنرل سيڪريٽري احسان احمد لاشاري چيو ته ڀٽو شهيد عام ماڻهو کي به سياسي شعور ڏنو ۽ پارٽي جا ڪارڪن ان مشن کي اڳتي وڌائڻ جي لاء پرعزم آهن. تقريب جي آخر ۾ شهيد ذوالفقار علي ڀٽو جي روح جي ايصال ثواب لاء دعا گهري وئي ۽ پارٽي جي عوامي مشن کي جاري رکڻ جو عزم جو اظهار ڪيو ويو.